डियर स्टूडेंट्स अस्सलाम वालेकुम। चूँकि युस तय असाइनमेंट दिता आज जोन में ये मुनासिब कि बह कर थोड़ा हेल्प तय अत मज अगर कंस की कन्फ्यूजन आस तो अम सह दूर गसित। यह तय साइंस सब्जेक्ट ये मार्क्स 30 तो गोडुक क्वेश्चन यह वनान कि जन गोड यह आमुत इज मैटर अराउंड एस प्योर मैटर इन आवर सराउंडिंग्स यस मैटर इन आवर सराउंडिंग्स तम मज क्वेश्चन आमुत ये वन एनीथिंग गोड एनीथिंग दैट यह तय पाई कि मैटर वन तथ चीज़स यानी एनीथिंग विच ऑक्यूपाइज स्पेस एंड हैज़ मास इज नोन एज मैटर तो यम ये कह चीज़ दिथ यमो मज चारन मैटर कुछ बह कर जूम कर तय गि अंडरस्टैंड। Okay, cheer air love smell hate almonds thought cold drink इमो मज युस तह चीज़ यथ यम प्रॉपर्टी आसन यानी युस मास आस बेयथ युस जाय आस रटान तथ वनो सह हसा मैटर। इस वो चेयर यह ऑक्यूपाई कर स्पेस मास तो लिहाजा क्या मैटर। आयर यह जाय त रटान मास तो लिहाजा मैटर। लव यथ हेको मैटर वनित कह स्मेल ये हेको मैटर वनित कह हेट तिकाज यमन त्रेन मज यम चीज़ कह जाय या मास कह। Almonds they possess they occupy space and has mass, therefore we can call them these almonds it is a part of matter. Thought यानी सोच ऐसे वनान यह मैटर कह। कोल्ड यानी तूर वनो सर्दी यह मैटर कह। कोल्ड ड्रिंक ये हेको मैटर वनित। Now second question, the diagram being given below shows the changes of three states of matter. Name the changes and possible reason. वो ये क्या इम होमुत इम जाय सॉलिड ये लिक्विड ये गैस मे वोनमुत तह कि यम सात फिजिकल चेंज केमिकल चेंज पान यम सात स्टेट्स ऑफ मैटर यम सात पुर तम सात वो मे तह कि यम सात सॉलिड्स हेको लिक्विडन मज चेंज कर लिक्विड्स हेको गैसन मज चेंज कर तो अत वन फिजिकल चेंज अत यम सात फिजिकल चेंज गमिच पे फिजिकल शेप यह चेंज न कि केमिकली गम चेंज only their shape can change and their state can change from one state to another. For example example this is ice yim sat ice gasan change is liquid ban water at process man is yim sat solid liquid example dem chi at man is melting ya wano is at melting if man is yim sat liquid gasan change gas ma at man is ya say gay vaporization ya wano is boiling. इथे कनस अगर सॉलिड्स डायरेक्टली गसन चेंज गैस मज तथ वन सब्लिमेशन। अगर रिवर्स गो गैस करो चेंज लिक्विडन मज अत वन कंडेंसेशन। अगर लिक्विड्स करो चेंज सॉलिडन मज अत वन सॉलिडिफिकेशन या वनोस ब्याक नाव फ्रीजिंग। तो यह जरूरी अगर सॉलिड्स लिक्विड्स जरूरी हीट दी अमिस यानी तथ पॉइंटस तम अमिस मेल्टिंग पॉइंट अत सॉलिड्स इथे कनस लिक्विड्स तीज हीट दी यम कुन लिक्विड्स तमो बॉइलिंग पॉइंट वात यानी सो बॉइलिंग पॉइंटस पे हेकन तम कन्वर्ट गसित गैस मज एक्सेप्ट वन प्रोसेस पर एवापरेशन मज दैट इज टू सम एक्सटेंट डिफरेंट एवापरेशन कैन टेक प्लेस एट एनी टेम्परेचर तिक सह लेटेंट हीट सह कॉन्सेप्ट मे दितमुत तह फिलहाल ये वनो कि दीज आर सम प्रोसेस प्रोसेसन क्या नाव यह तह लेखन इन जान प्रोसेसन क्या वनान। तो बन कन थोड़ा बहुत बे दितमुत कि अत चेंज क्या वनान सॉलिड लिक्विड ग चेंज अत वन मेल्टिंग यानी अम सात पेवान हीट दिन इथे कन लिक्विड्स सात सॉलिडन मज करो चेंज तो तथ वन हसा गई फ्रीजिंग या वनो सॉलिडिफिकेशन। लिक्विड्स यम सात गैसन मज चेंज गसन अत प्रोसेस वन बॉइलिंग या वनो वेपराइजेशन। यम सात गैस गसन लिक्विडन मज चेंज तथ वन कंडेंसेशन। इथे कन सॉलिड्स यम सात लिक्विडन गैसन मज गसन डायरेक्टली चेंज तथ वन सब्लिमेशन। अगर गैस अगर सॉलिडन मज गसन चेंज तथ वनो सब्लिमेशन। इन पे ब्या क्वेश्चन इज मैटर अराउंड अस प्योर यह मज आमुत कि क्लासिफाई द फॉलोइंग एलिमेंट्स कंपाउंड्स एंड मिक्सचर्स इमो मज कह कर क्लासिफाई इमो मज कुछ एलिमेंट कुछ कंपाउंड कुछ मिक्सचर कुछ मिसाल के तौर पर सोडियम
soil, sugar solution, silver, calcium carbonate, tin, silicon, coal, air, soap, methane, carbon dioxide, blood. أسۍ وٕچھو گۄڈٕنٮ۪تھٕے سوڈیمٕچ ایگزامپل دِژ مےٚ راتھ تہِ اوس بہٕ پَرناوان ییٚمہِ ساتہٕ أسۍ اَیانٕز پَرِ سوڈیَم چھُ آسان اکھ ایلیمنٹ اکھ لہٰذا یی کَتھ منٛز ایلیمنٹن منٛز یِتھٕے کٔنۍ چھُ سویل یی کَتھ منٛز یی مِکسچرن منٛز شُگر کیاہ سا گوٚو کَمپاوُنٛڈ یِتھٕے کٔنۍ سولوٗشن چھُ سولوٗشن گوٚو مِکسچر سِلور اگر أسۍ نِمون اِٹ اِز ایلیمنٹ کیلشیم کاربونیٹ اِٹ اِز کَمپاوُنٛڈ ٹِن اِٹ اِز ایلیمنٹ اینڈ سِلِکان اِٹ اِز آلسو ایلیمنٹ کوٗل اِٹ اِز اے کَمپاوُنٛڈ مِکسچر تہِ ہٮ۪کوس ؤنِتھ کَمپاوُنٛڈ تہِ ہٮ۪کوس ؤنِتھ یِتھٕے کٔنۍ چھُ اَیر اِز اے مِکسچر سوپ اِٹ اِز آلسو مِکسچر میٖتھین اِٹ اِز اے کَمپاوُنٛڈ کاربن اِٹ اِز ایلیمنٹ carbon dioxide it is compound blood and it is also mixture. Now here is another question, write the steps used for making the tea by using word solution solvent. یہِ ہیٚکِو تُہۍ پانہٕ تہِ کٔرِتھ یعنی ییٚمہِ ساتہٕ تُہۍ اَتھ چھُ اکھ ٹی بَناوٕنۍ چاے چھُ بَناوٕنۍ تۄہہِ اَتھ منٛز کیاہ کیاہ چھُ تۄہہِ سالوَنٹ کُس چھُ تۄہہِ نیُن واٹر تۄہہِ چھُ اکھ پیراگراف اکھ بَناوُن تَتھ منٛز چھُ نیُن کہِ تۄہہِ کیاہ کوٚروٕ تَتھ منٛز سالوٗٹ کُس اوس سالوَنٹ کیاہ نیوٗ تۄہہِ تہٕ پَتہٕ کِتھ کٔنۍ کوٚروٕ تۄہہِ ڈِزالو سُہ تہٕ اَتھ منٛز اوسا کانٛہہ چیٖز یُس اِنسالِبٕل اوس تہٕ یِتھٕے کٔنۍ یہِ پَتہٕ تَمہِ پَتہٕ چھُو تُہۍ کَران تَتھ فِلٹَر یِتھٕے کٔنۍ ریٚزِڈیوٗ کیٛاہ درٛاوٕ تۄہہِ یہِ چھُ تۄہہِ بَناوُن اَکھ پیراگراف اکھ تَتھ منٛز لیکھِو تُہۍ پانَے یِم وٲڈٕز چھِ کَرٕنۍ تَتھ پیراگرافَس منٛز اِستعمال یہِ ہیٚکِو تُہۍ آرام سان کٔرِتھ اَمہِ پَتہٕ پَکو أسۍ برونٛہہ کُن أسۍ وٕچھو پَتہٕ کیاہ چھُ کوسچن ییٚتہِ چھِ کوسچن اکھ نومیرِکل اکھ ٹُو پرٛپِیر اے سٹینڈاڈ سولوٗشن آف کامن سالٹ 36 grams of sodium chloride are dissolved in 100 grams of water at 293 Kelvin. Find the concentration of the solution concentration at this temperature. مےٚ چھُ ووٚنمُت تۄہہِ ییٚمہِ ساتہٕ أسۍ concentration of solution پَرِ concentration of solution کِتھ کٔنۍ چھِ کَڑان أسۍ شاباش concentration of solution چھِ آسان برابر اگر أسۍ concentration کَڑو کُنہِ سولوٗشنٕچ یَتھ لیکھٕ بہٕ مےٚ چھِ فارمولا تہِ concentration of solution یہِ چھِ آسان برابر solute mass of solute divided by mass of solution into 100 یِتھ کٔنۍ ہٮ۪کو أسۍ کُنہِ تہِ سولوٗشنٕچ کَنسنٹریشن کٔرِتھ اگر سُہ سالوٗٹ اوس سالِڈس منٛز یِتھٕے کٔنۍ لِکوِڈ اوس لِکوِڈ ضروٗری سولوٗشن سالوَنٹ آسہِ لِکوِڈٕے اَتھ منٛز اگر وۄنۍ سالوٗٹ اوس لِکوِڈس منٛز تَمہِ ساتہٕ چھِ أسۍ نِوان اِن ٹٔرمٕز آف والیوٗم تیٚلہِ وٕچھ أسۍ والیوٗم آف سالوٗٹ ڈِوایڈِڈ باے ماس آف سالوَنٹ تہٕ مِثال کے ییٚتہِ یِہوے ایگزامپٕل نِمو یہِ چھِ وَنان ٹُو پرٛپِیر اے سٹینڈاڈ سولوٗشن آف یعنی سالٹ چھُ نیُن اَسہِ سالٹ چھُ سالوٗٹ لہٰذا اَمیُک ماس کوٗتاہ چھُ 30 یُس زَن سالوٗٹ چھِ ییٚتہِ أسۍ دیٹ اِز سالٹ اَمیُک یُس ماس چھِ دیٹ اِز 36 grams یِتھٕے کٔنۍ کیاہ سا چھُ 36 grams یِتھٕے کٔنۍ چھُ پَتہٕ چھِ وَنان یہِ کٔرِو تُہۍ سُہ ڈِزالوڈ اِن 100 grams یعنی سالوَنٹ یُس زَن چھُ سالوَنٹ چھُ اَسہِ واٹر ییٚمیُک ماس چھُ 100 grams تہٕ ایٹ ٹیمپریچر 293 Kelvin ٹیمپریچر تھاوو أسۍ کانسٹنٹ تہٕ وٕچھ أسۍ یعنی اَسہِ کوٗتاہ بَنہِ سولوٗشن ییٚمہِ ساتہٕ سولوٗشن أسۍ بَناوو گۄڈٕ وٕچھو أسۍ ییٚمیُک ماس سُہ گوٚو اگر أسۍ سولوٗشنُک ماس وٕچھو سولوٗشنُک ماس وِل بی اِکول ٹُو 36 یعنی سالوٗٹ پٕلس سالوَنٹ ییٚمہِ ساتہٕ رَلو بَنیو سولوٗشن دیٹ وِل بی اِکول ٹُو 136 نو ایپلاے دِس فارمولا concentration of solution that is mass of solute divided by mass of solution into 100 that will be equal to it applies یعنی سالوٗٹ نِمو أسۍ 36 ڈِوایڈِڈ باے کیاہ سا گوٚوُس 136 اِنٹوٗ گوٚوُس فارمُلُک 100 اگر ییٚمہِ ساتہٕ أسۍ کَرو یہِ نیرِ اَسہِ برابر 26.7 ییٚتہِ چھِ لیکھُن اَسہِ 47% یِتھ کٔنۍ کیاہ سا کَڑو أسۍ کُنہِ تہِ سولوٗشنٕچ کَنسنٹریشن تہٕ بیٛاکھ اکھ کوسچن چھُ زَن لیٹیسٹ آز یُس وایرس عام گوٚمُت چھُ دیٹ اِز کورونا وایرس اَمِچ سٹرکچر چھِ بَناوٕنۍ تۄہہِ آسہِ اَمِچ پاے کہِ اَمِچ سٹرکچر کِتھ کٔنۍ چھُ اگر تُہۍ ہیٚکِو کانٛہہ تہِ بال بَنٲیِتھ یعنی أمِس چھِ بَناوٕنۍ ییٚمہِ سایڈٕکۍ یہِ چھِ أمۍ سٕنٛز سٹرکچر تھوڑا کَرٕ بہٕ زوٗم آوُٹ یہِ
یِم کیٛاہ سا وٕنیُک تام 7 کوسچن ییٚمِکۍ تہٕ اَمہِ آنوٲڈٕس کَرو أسۍ صُبحس اِنشاء اللہ. تہٕ مےٚ چھُ اُمید کہِ تۄہہِ آسہِ یہِ آمُت سَمجھَس یہِ کوسچن کہِ أسۍ کِتھ کٔنۍ کَڑو کُنہِ تہِ سولوٗشنٕچ کَنسَنٹرٛیشَن. تہٕ باقٕے تہِ چھِ کوسچن تِم کَرو أسۍ صُبحس اِنشاء اللہ. آز گٔے زِ تھینک یوٗ.